Şkere rastî bo ew diyên azar û azar û nexweşî dikevin hemî bi nexweşî bo mirovî rojeka wisa de. Şila be bibite keltorek bo dahatû vî malbendê Badînan betî bo wa wa kes û karê wa wî xelkê erkekî pê pêrin kekê cidî û dilsoz û kî cêbecê bike. ئەمڕۆ مامان بۆ ڕێکخست کە نمونەی ئەم مرۆڤانە هیوادارین زیاد بێ کە بتوان خزمەتی خەڵکی بکە بە شێوازێکی دروست پاک و دیەت لەکەنی خۆی بە فیڕۆ بۆ بۆ هیچ بابەتێک تەنیا بۆ خزمەتکردنی خەڵک و بەسەرچوونی کاری ئیداری. ئەمە جێگەی سەر بەهموومانە لەم دەڤەرە کە کاک محمد یەک لەو کارە ئیداریە دلسۆزانە بۆ لە حکوومەت جێگەی پەنجە دیار خزمەتکردن و بۆ پاکی و بۆ بەردەوامی کارەکانی خۆی. الفيدر كاشم بيجم كو خبات بجورة كدية خبات مؤسسات خبات خبات فرمانبرية وقت شول كت نه خبات كادرك حزبية بوارك رخراوك حزبك عقيدة كارت كت ام همي وقتات بيجين كو كار حزبياتي پشتینگه وقت بيت بو آودانية بيت بو آودانية شنگست دولة معنوي او كدري ما بوار مؤسساتي بوار كار خويا يا فرمانية يا رشد بيت يا مخلص بيت اخلاق بيت انسانك انسانك بسبور بيت انسانك بيت كو خزمه ملتي خير بدلو جيان.